السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک بنوک آ سنگت آتے اسہ وار اس تینا ویلوگ ٹی ولدا بخیر اٹ پاوہ۔ دنکہ سنگت آک نمے خبر ءِ کہ عید خڑک بننگ ٹی اور دا کوبینی نا دور ٹی اگہ اسہ اڑزانو جاگہ اس خنے تو ہر اس بندغ نا است خواہک کہ کاو ہموڑے شاپنگ کے۔ دنکہ نمے خبر ءِ کہ مہنگائی بھاز بڑز ہنانے۔ ای کوئٹہ ٹی اسہ ہندنو جاگہ اس بسنٹ کہ ہراڑے ہر بندغ شاپنگ کننگ کیک، چاہے کہ ایلیٹ کلاس مرے یا لوئر مڈل کلاس۔ ننا پاننگ نا مقصد دادے کہ نوید شاپنگ مال برما ہوٹل آ اسہ غریب آتیکہ جوانو جاگہ اس ملنگانے۔ بایدے کہ ہر بندغ برے، انتئے دا گڑاک ہر بندغ نا اپروچ ٹی او، ہلنگ کیرہ تہ بھاز آسانی ٹی۔ دنکہ داسہ دا جاگہ نا منیجر نن تو اوار سلوک ءِ، عزیز بھائی نن تو اوار ءِ، تو نن اوڑتون رابطہ کرین، اوفتا اجازت اٹ نن پارین چلو the shopping mall نا اسہ جوانو ویلوگ جوڑ کین، تاکہ کوئٹہ ٹی اور کوئٹہ غان پیشن نا بندغ آتے کہ اسہ آسانی اس ودی مرے۔ دنکہ نمے خبر ءِ پورا پاکستان ٹی the shopping mall آتا اسہ ٹرینڈ اس چلینگانے، ون ونڈو شاپنگ پارہ تہ دنکہ انگلش it. اسہ جاگہ غان بندغ تینا تقریباً شاپنگ ءِ کیک، تو ضروری اف کہ بندغ 10 جاگہ غا تینے خوار کے، ولدا the traffic, دا مہنگائی، دا پیٹرول نا ریٹ آک، مال ساہدار تینا جاگہ غا۔ فی الحال ہر بندغ تینا عید نا تیاری ٹی لگوک ءِ۔ تو بابو کہ داسہ the shopping mall it نمے نن نشان ایتن انت انت گڑا ملک، ہرا ریٹ آتیا ملک، تو بابو کہ نشان ایتن نمے۔ جی نما داسہ نن بسنک جیولر نا شاپ اسے، ہندا نوید شاپنگ مال ٹی اقبال جیولرز۔ The T مطلب نمے آرٹیفیشل انگا گڑاک پیور اوریجنل حالت اٹ ملک۔ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ آپ کا نام؟ شاپ آپ کا ہے سر؟ تو اس اپنی شاپ کے بارے میں ہمیں کچھ انفارمیشن دیں۔ جی، الحمدللہ، بس سر، جیولرز کی دکان ہے۔ جی، جی۔ اچھا خاصا کاروبار کر رہے ہیں۔ جی۔ آرٹیفیشل جیولری ہے اور گولڈ کی بھی ہے۔ ٹھیک، ٹھیک۔ اچھے اچھے سامان لیتا ہے۔ Pure jewellers. جی، پیور بھی ہے۔ ٹھیک، ٹھیک۔ جی۔ اچھا، تو کس قسم کے گاہک آتے ہیں یہاں پر؟ بلوچ بھی آتے ہیں۔ جی، جی۔ پشتو زبان، فارسی زبان، مختلف ہے۔ اور مال کے سسٹم کے بارے میں بتائیں ہمیں۔ مال کا سسٹم ماشاءاللہ ابھی صحیح ہے۔ شروع میں اسٹارٹنگ میں تھوڑا کمزور تھا، لیکن ابھی ماشاءاللہ ابھی مینجمنٹ صحیح جا رہا ہے۔ جی، الحمدللہ ابھی صحیح جا رہا ہے۔ ابھی ماشاءاللہ بکنگ بہت ہے، بکنگ بہت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ایسا فرسٹ ہے۔ کرایہ وغیرہ رینج میں؟ کرایہ مناسب ہے، جی ہاں، بالکل۔ کرایہ بھی صحیح ہے۔ تو دا اسکہ سنگت آک، ای نمے پاریٹ کہ جیولر نا شاپ، دنکہ نمے خبر ءِ اینو پگہ خیسن بھاز کبین ءِ، البتہ پیور ہم ملک، آرٹیفیشل ہم ملک، او رینج آ بندغ نا ڈیپینڈ کیک کہ ہرا وڑ او ہلیک اور اخس کہ کنا رینج ٹی ءِ۔ پام اسہ ایلو دکان تے السلام علیکم۔ انت انت داڑے ارے اور انت انت مخلوق ہلنگ ءِ۔ جی، براہوئی پوائنٹ نا ویور آک تے داسہ اسہ پین دکان اسے نن بسن، کاسمیٹکس نا دنیا ٹی اسہ پوسکنو پن اس، آغا کاسمیٹکس۔ نمے خبر ءِ دنکہ the international market it دانا کاروبار ڈالر it مریک، مگر دا سنگت آک تینا ریٹس آتے ہنداخہ نارمل تخانو کہ دا ہر بندغ نا وس ٹی ءِ۔ جی سنگت، انت پاننگ خواسہ دا کاسمیٹکس نا بارے ٹی؟ کل آن مختی نما منتوار بھاز بھاز کہ نم داڑے بسورے، ٹائم تسورے۔ کاسمیٹکس کہ ارے اسہ ہندنو سمندر اسے، او مطلب دن زو پورا مفکک، او مسس، لیکن نن کوشش دا کننگ ٹی ان کہ تینا کہ ارے کل برینڈ آتے اسہ جاگہ کین، تینا سریاب نا کہ ارے مخلوق ءِ زیادہ تر کوشش کینہ کہ سریاب ٹی کہ ارے ننا مخلوق بھاز ہننگ ءِ بازار دانگ اینگ نا، تو نن کوشش کینہ داڑے بریر۔ داسہ دا کہ ارے ڈرما کلیئر، دا ہم جوانو برینڈ اسے، اینگورس پرفیوم آک اور باڈی اسپرے کہ ارے کل ماشاءاللہ برینڈڈ انگا تخوکو، صحیح ءِ۔ اور the area کہ ارے the facial کٹ آک وغیرہ آک دا کل تخوکو، اے سائیڈ شیمپو ماشاءاللہ تخوکے، اے سائیڈ کہ ارے جوان انگا برینڈڈ انگا کہ ارے کل سن بلاک آک تخوکو۔ اوڑان علاوہ ورائٹی تقریباً دا مطلب دا کاسمیٹکس اسہ ہندنو سمندر اس، دا تو پورا مفک، لیکن نن تینا کوشش کرینن تقریباً 90% الحمدللہ کہ ارے ننا پروڈکٹ آک پورا، اور ہمیشہ نن کسٹمر ایتنہ تو گارنٹی ٹی ایتنہ تا۔ گڈ، گڈ، بہترین۔ دنکہ سنگت آک نمے خبر کہ واقعی دا اسہ سمندر اسے۔ دا دنکہ میڈیکل نا فیلڈ ٹی دنیا نا دوائیک مریرہ، ہر گڑا کن تو ہندا وڑ کاسمیٹکس ہم ہندنو فیلڈ اسے۔ تو سٹارٹنگ پرفیوم آتا اٹ آن شروع مریک رینج اور ہراڑ اسکان ءِ؟ داڑے کہ ارے سٹارٹنگ تقریباً شروع مریک دا ننا علاقہ سریاب ءِ نا، تو داڑے نن مچہ نارمل تخانن تا۔ تقریباً 1200 آن کہ ہلیس 8000، 9000 اسکان کہ ارے پرفیوم ارے۔ ٹھیک، ٹھیک۔ صحیح، تو اوڑان بڑز ہم نن تخنگ کینہ، لیکن نن کوشش کینہ کہ او زیادہ ننے کہ ڈیمانڈ کہ بریک، نن تخینہ، ہرا ٹائم کہ ڈیمانڈ بفک، گڑا بس نن نارمل رینج اٹی مطلب کانہ۔ نما مقصد دادے کہ نم پارے رننگ مٹیریل مرے۔ جی ہو۔ تخوک مفس۔ رولنگ مرے، جی ہو۔ رولنگ مرے۔ جی ہو، رولنگ مرے۔ بس ہندا وجہ غان کہ ارے نن مطلب کہ ارے 8000 اسکان، لاسٹ کہ ارے 8000 اسکان انت پرفیوم ارے۔ دا جی سنگت آک دنکہ نم بنگرے کہ سریاب نا مخلوق کن دا اسہ بھاز بھلو آسراتی سے۔ دنکہ نمے خبر ءِ اگہ اسہ بازار نا کنڈ آ کارے، پارکنگ نا جتا مسئلہ ءِ، رینج آتا جتا مسئلہ ءِ اور مخلوق نا رش ئنا جتا ءِ۔ داڑے دن کہ اسٹ تو سریاب ایریا ءِ تینا کور کرینے، ولدا ایلو دا کہ ہر گڑا کہ اسہ جاگہ سے نمے ملے، دنکہ شروع ٹی پاریٹ ون ونڈو شاپنگ ہندادے پارہ، انٹرنیشنلی دنیا ٹی اینو پگہ ہندا چلینگ انگ ٹی ءِ کہ اسہ دکان آ بندغ 10 جاگہ تینے انتئے خوار کے، چاہے چوٹ، پچ، سینڈل، کاسمیٹک، جیولر اسہ جاگہ سے اویلیبل مریر تو اوڑان زیادہ تو جوان مننگ کپک۔ منت وار۔ سنگت آک، داڑے نن داسہ بسن basement it, basement it house hold گڑا کل اویلیبل ءُ۔ دنکہ شاید نمے یقین بفرو کہ ہر گڑا 200 روپیہ۔ پرفیوم آن ہلیس، نا ارانا، نا کچن نا، نا باتھ روم نا یوز ئنا ہر گڑا داڑے ارے۔ ببو کہ دا سنگت آن حال احوال کین کہ او انت پائک دا گڑاتا بارو اٹ۔ جی سنگت۔ السلام علیک۔ کل آن مستی دا پاننگ خواوہ، مثال داڑے کہ نم بسورے، داڑے انت گڑاس کہ ارے، کہ ارے نمے 200 روپیہ کہ ارے داڑے فرسٹ کلاس ملک۔ کچن نا سامان مرے، چاہے او ارانا ایلو سامان مریر، مثال کہ ارے دا ٹفن it ہلیس تہ، دا مثال ہر پیس it کہ ارے مسہ پیس مریرہ۔ جی، جی۔ دا ننا ٹفن ءِ۔ داٹی کہ ارے اسہ ٹفن it کہ ارے مسہ پیس ءُ، دا مسٹنگاک کہ ارے نمے اسہ ریٹ آ 200 روپیہ ملرہ۔ چنکا سامان تیٹی، بھلا سامان تیٹی، دا ٹب وغیرہ مسر، دا ہم کہ ارے فکس کہ ارے نمے 200 روپیہ ملک۔ بھلا ہیت کہ ارے نظر دادے، داٹی کہ ارے پرفیوم کو، داٹی 800 روپے والا پرفیوم، 900 والا، ہراکہ پیشن نمے دکان تیٹی 900، 1000 روپیہ ملک، داڑے او نمے کہ ارے 200 آ ملک۔ دا شیل اس ہرفیس تا، داڑے شیمپو کو، بس داڑے اسہ شیمپو سے نا ریٹ ءِ نے نشان ایتک نا۔ داڑے کہ ارے دا 800 روپے کہ ارے داڑے لکھوک ہم ارے ریٹ، لیکن ملک نے 200 روپیہ۔ بھاز جوان، بھاز جوان۔ ارے نو 200 روپیہ ملک، داڑے وائپر آک مسر، the gift, اچھا داٹی کہ ارے گفٹ کپ it ہم کہ ارے نن تو بھاز ارے، مثال ہلیس دا بالو گفٹ آتا، دا ایلو گفٹ آتا برش آک مسر، شیمپوک مسر، ایرانی سامان ہم داڑے ارے، پاکستانی سامان ہم داڑے ارے۔ انت کہ ارے ٹوٹل کہ ارے 200 روپیہ نے کل تا ملرہ۔ ڈو صابون مسک، صابون اٹ تبت ارے نن تو، ڈو ارے نن تو، کریم اٹ مسہ چار کریم ارے نن تو، فیس واش وغیرہ ارے، ڈو مسک، گارنیئر مسک اور نیالانے کیت، سوپیکس کریم کہ ارے بھاز جوان و زبردست کریم اسے، او ہم کہ ارے ناڑے 200 روپیہ ملک۔ پیشن کہ ارے تقریباً 400، 500 آن کم ایفا مشکل ءِ نے ترور تہ۔ تو سنگت آک دانگو پو نم ای یقین کس کنا جند یقین بننگ ٹی if کہ دونو کوئٹہ شار it the تو اسپیشلی سریاب نا مخلوق کن اسہ جیک پاٹ دنکہ پارہ لاٹری اس پیش تمانے۔ یقین کیس، نوید شاپنگ مال نا بارو اٹ نن بالکل بھاز بنگسن، مگر داسہ کہ ارے نن تینا خن تیٹ خنان براہوئی پوائنٹ نا پلیٹ فارم آن ای بسنٹ داڑے، اور نمے اسہ گڑاس ای دا پاننگ خواوہ، ای انتئے the channel ءِ ملنگ ءِ محسوس کریٹ، صرف دا خاطران کہ دنیا ٹی براہوئی پہہ مروکا بندغ آک بھاز ءُ، مگر دانا زیہا کاریم اسل متنے۔ تو نن خواہسن کہ تینا سنگت آتے کہ، تینا ایلم تے کہ، تینا ایڑ تے کہ اسہ ہندنو آسراتی اس ودی کین کہ دنو بندغ ارے کہ صرف اسہ زبان ءِ پہہ مریرہ، اوفتا لمئی زبان ءِ، ظاہر ءِ لمئی زبان ءِ کس النگ کپک۔ تو یقین کہ دا جاگہ غا نن بسن، ننا جند خوشی اس مر اور انٹرنیشنل انگا برانڈ آک دا نہ کہ صرف ایران ءِ، دا سنگت نما مون ٹی ایک نمبر۔ بے شک۔ دادے ایرانی شیمپو 200 روپیہ کہ ارے نے فرسٹ کلاس ملک، پیشن کہ ارے دا تقریباً 600، 700 نی پاو روپئی اس کم ملپرو۔ دادے کہ ارے نن تینٹ ہمیکا ایران آن بائی لوڈ کہ ارے خواہفینہ۔ ٹھیک۔ تینٹ ہمیکا آرڈر کینہ، مثال داکا کہ ارے دکان تینا تپنہ۔ دا ہراکہ داڑے دا جاگہ نا کوئٹہ نا سامان کریر یا پیشن نا سامان کریر، دا جاگہ نا دکان آن اڈہ غان دا سائیڈ ہتپنہ، پیشن کہ ارے تینٹ ننا جند ئنا ہول سیل نا کہ ارے داڑے دکان ارے۔ داڑے کہ ارے مثال داڑے کڑو کڑو کہ ارے سامان آ تخوکو۔ داتا کل ئنا کہ ارے نن تو داڑے کاٹن تے حساب تخوکو، داڑے کہ ارے ہر گڑا نا نن تو کہ ارے داڑے پڑی خلوک ءِ۔ ٹھیک۔ صحیح ءِ۔ ریٹیل it ہم سودا کینہ، ہول سیل it ہم۔ دا ٹائما دا سامان کہ نن تربت آ سر سپلائی کننگ ٹی اُن، پنجگور آ کننگ ٹی اُن، قلات آ کننگ ٹی اُن، مستونگ آ کننگ ٹی اُن، اور داڑے مچھ آ کننگ ٹی اُن۔ پین ہندنو مسہ چار بھاز جاگہ ارے کہ ہراڑے کہ ارے نن سپلائی کننگ ان۔ اور داسہ دا سر، اسکان کہ شروع ای تہ تو اس مننگ ءِ دا دکان ءِ تینا ملانن۔ انشاءاللہ مونی ہم نن کوشش کینہ کہ زیات زیات پیشن کہ ارے نن تینا سامان سپلائی کینہ۔ تو دا اسکہ، داسہ انشاءاللہ کام و ایلو دکان تے نمے نشان ایتک، او بارہ ٹی انشاءاللہ تینا ویلوگ نن کنٹینیو۔ ہانل، کنا دا مسڑ نن پانہ مانل، ایمان پن تہ۔ جی سنگت آک، داسہ نن داڑے بسن ہانل پوشاک۔ داڑے بلوچی ہینڈ میڈ پچ آک ہم اویلیبل او، اور داڑے کل آن بھلا خاصیت دادے کہ داڑے ڈیلنگ کہ ارے فیمیل ءِ کیرہ، ننا ایڑ لمہ غاک ہنداڑے تولوکو مخلوق تو ڈیلنگ کن۔ کنا پاننگ نا مقصد دا سریاب کہ بھاز زیبا اپرچونٹی سے کہ مخلوق برے اور شاپنگ کے، اگہ نیاڑی سے تو شاپ کیپر ہم انشاءاللہ زالبول اس مریک، تو دا تو ہراڑان بھلو ای تو پاوہ اپرچونٹی اسل اف، تو دا گڑا تو ننے بازار ٹی ہم شاید ملپ یا کم و بیش شاید ملنگ کے، البتہ دا نوید شاپنگ مال it the آسراتی ہم ننا ایڑ لمہ غاتے کن ارے۔ جی سنگت آک، دا تنویر فیشن نا پن اٹ اسہ سنگت اس داڑے دکان ملانے۔ خوشی نا ہیت دادے، اسہ وخت اس ئس کوئٹہ نا مخلوق کراچی آ کاروبار کن ہناکہ، دا سنگت کراچی آن کوئٹہ غا بسنے کاروبار کے۔ دانا مطلب ءِ کہ نن کوئٹہ ٹی اسہ دنو ایٹماسفیئر اس فراہم کننگ ٹی اُن کہ دنکہ انگریز پائک فیل ایٹ ہوم۔ تو داسہ نن رافع بھائی آن ہرفینہ کہ او انت پائک تینا دکان نا بارہ ٹی۔ داڑے برائیڈل سوٹ، کیژول سوٹ، ہر گڑا اویلیبل ءِ اکارڈنگ ٹو your range. جی سر، سر آپ کیا کہنا چاہتے ہیں؟ السلام علیکم، ہماری شاپ ہے النوید شاپنگ مال، سریاب روڈ، کوئٹہ، فرسٹ فلور پر، تنویر فیشن کے نام سے۔ اور باقی ہمارے پاس برائیڈل ڈریسز ہوتے ہیں، کیژول ڈریسز ہوتے ہیں، جیسے اس طرح کے یہ لگا ہوا ہے، یہ ڈریسز مل جائیں گے۔ اس میں ہمارے پاس ہینڈ میڈ ہوتے ہیں، مشین میڈ ہوتے ہیں، جیسے یہ والے لگے ہوئے ہیں، یہ سارے اس طرح کے اگر کسی بھی کسٹمر کو چاہیے، یہاں پر آ سکتے ہیں۔ اور بہت سے ہماری یہاں پر ورائٹی ہے، ساری مینوفیکچرنگ ہماری کراچی میں ہوتی ہے، ہمارے اپنے کارخانے ہیں جو یہاں پر کوئٹہ میں ہم سیل کرنا ہے۔ ماشاءاللہ کوئٹہ میں بہت اچھا کاروبار ہے، اور جتنی سیل اچھی ہوتی ہے کوئٹہ میں، اتنی شاید کراچی میں نہیں ہوتی نا۔ سنگت آک، دا اسہ پین، دنکہ پاس کہ اسہ پوسکنو گڑاس، دا شاپنگ مال اٹ نے موبائل ایکسیسریز کمپلیٹ دو بریرہ۔ اوفتے دا سوچ خلنی، دا اسہ پروٹیکٹر اسے، بازار آن نے 1500 آ ملک، داڑے نے 500 روپئی آ ملک۔ اخرو بھلو فرق اسے۔ ننا ایڑ لمہ غاک ہرا کہ سریاب آن بریرہ، ظاہر ہے او بازار اٹ تو ہر دکان پترینگ کپسہ، نئے داخہ چنہ خلنگ کیرہ۔ دا اسہ اسمارٹ واچ اسے، بازار نا قیمت آن تقریباً 50% ڈسکاؤنٹ ءِ۔ تو دا تو اسہ بھاز بھلو آسانی اس ودی کرینے نم کہ نوید مال دا کل گڑاتے خنیرے نم، دا ہراڑے نمے پروٹیکٹر، ہراڑے نمے کور اور موبائل، اوڑتون اوار گھڑی تا بیلٹ آک ہم ملنگ کیرہ۔ منت وار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجاد قمبرانی، دروشم گارمنٹس دوپٹہ ہاؤس نا پن آ ای تنگے نوید مال سریاب روڈ دکان اس ملانٹ۔ دا مال ننا کل آن بھلا فائدہ دادے کہ داڑے بازار آن ہم سستا گڑاک ملرہ۔ کنا دکان اٹ کرے دا ٹائما الحمدللہ بلوچی سوٹ ہراکہ ننا براہوئیک تینا دوٹی جوڑ کیرہ تا، اور مشین آ چنا تا فراک آک، لیس، دوپٹہ ہر قسم ئنا، اور کاسمیٹکس آک کنا لیس آک، الحمدللہ ننا کہ ارے دا مال ننا سریاب کن خصوص نن ایلو کنن تے کہ داڑے بازار آن او بھاز سستا ملرہ۔ اور ننا دا مال ننا مقصد ہم دا مسنے کہ ننا سریاب نا مخلوق بازار آ داسہ رخ کپک، الحمدللہ زیادہ ننے آ بریرہ۔ کن تو شکر ءِ کنا دکان اٹ ہر قسم ئنا وارنٹی نم تو دا ٹائما ملک۔ اولی سیل ہم خلکنٹ، 25% ڈسکاؤنٹ، دوپٹہ، لیس، ہر گڑا غا، بلوچی سوٹ آتیا، کل آتیا۔ نما بھاز مہربانی۔ جی سنگت آک، دا اسہ پین شاپنگ نا اسہ دکان اسے بسن۔ دا ہم ہندا نوید شاپنگ مال نا تہٹی ءِ۔ دا ننی ریٹ آتے ہُرس دنکہ بازار آن ای پاریٹ نمے 100% شیف ءِ۔ داسہ the dress نمے بازار آ 1600 روپیہ دو بریک، داڑے 800 روپیہ، ہراٹی کہ آرم ارے اور چنا نا پرس ہم ارے۔ دا بازار نا بھلا دکان تیٹ 2000 روپیہ ٹی، مگر داڑے 1000 روپیہ۔ تو کنا پاننگ نا مقصد دادے، دا سریاب نا مخلوق کن اسہ بھاز بھلو آسراتی سے، ہرا بندغ کہ سریاب روڈ آ ایکسس ٹی ءُ، مطلب خڑک بننگ کیرہ، اوفتے کن بیسٹ ءِ۔ السلام علیکم، میں بصیر بلوچ، میں بلونگ کرتا ہوں یہاں سریاب سے۔ تو یہاں پہ ہم لوگوں نے اپنا بزنس اوپن کیا ہوا ہے کافی ٹائم سے، 2-3 سال ہو گئے ہیں۔ برانڈڈ چیزیں رکھے ہوئے ہیں، بن حمید کے آپ کو اور بن سید کے چیزیں بھی مل جائیں گی۔ آپ آئیں، وزٹ کریں، اس مال کا ڈیکوریشن بھی دیکھ لیں، بہت پیارا مال ہے اور آپ لوگوں کو اچھا ڈسکاؤنٹ کے ساتھ ہم چیزیں میسر کریں گے۔ السلام علیکم، this is Inaya Beauty Salon, ABS۔ This is not a beauty parlour، یہ سیلون ہے۔ یہاں پہ ہر قسم کی پروڈکٹ آپ کو مل جائے گی، ہر قسم کا فیشل مل جائے گا۔ سریاب روڈ نوید مال میں ٹاپ فلور پہ ہماری شاپ ہے۔ ماشاءاللہ سے ماحول بہت اچھا ہے نوید مال کا، اور جو پرائس ہے ہماری، جو ریٹ ہیں بازار سے بہت ہی کم پرائس ہے ہماری۔ آپ لوگ وزٹ کریں، دیکھ لیں۔ ہمارے پاس ہائیڈرا مشین، مینیکیور، پیڈیکیور، ساری فیسلٹیز ہیں، اور کلر ہو گئے، اسٹکنگ ہو گئی، ہائی لائٹس ہو گئے، جو بھی آپ کرانا چاہیں یہاں پہ سب کچھ اویلیبل ہے۔ اور ماحول سے آپ بالکل مطمئن ہو جائیں، بہت زبردست ماحول ہے۔ اور رہی بات آپ کی لیڈیز کی، تو یہاں پہ پرائیویسی، پردہ سسٹم، سب کچھ آپ لوگوں کو ویڈیو میں نظر آ رہا ہوگا، سب کچھ بہت زبردست ہے۔ اور bridal facial, bridal make up بہت ہی کم پرائس میں ہو رہا ہے۔ آپ لوگوں کو اسپیشل پیکج بھی ملے گا اگر آپ لوگ ہماری ویڈیو کو لائک کر کے، شیئر کر کے آتے ہیں، دیکھ کے آتے ہیں ہمارے پاس۔ آپ بتا دیں کہ ہم آپ کی ویڈیو کے تھرو آئے ہیں، تو آپ لوگوں کو مزید بھی ڈسکاؤنٹ ملے گا انشاءاللہ۔ السلام علیکم۔ عنایا گارمنٹس، النوید شاپنگ مال، برما ہال، نزد برما ہوٹل کے پاس ہے۔ یہاں پر آپ لوگوں کو ورائٹی والی چیزیں ملیں گی۔ ہمارے پاس آپ لوگوں کے پاس ٹو پیس، تھری پیس کی ورائٹی اور کاسمیٹکس پرس بھی یہاں پر موجود ہے۔ ہماری کوشش یہی ہے کہ یہاں پر ورائٹی والی چیزیں رکھیں اور آپ ایک بار وزٹ کر کے یہاں پہ دیکھیں، یہاں پہ ماشاءاللہ ہر چیز ملے گی۔ اور یہاں پہ پارلروں کی بھی ورائٹی ہے ہمارے پاس، ایک بار وزٹ کر کے آپ دیکھ لیں، انشاءاللہ آپ لوگوں کو اچھی اور سستی چیز بازار سے ملے گی۔ Thank you. جی سنگت آک، داسہ نن نوید شاپنگ مال نا ٹاپ فلور آ بسن۔ ٹاپ فلور it food shop ءِ۔ داڑے مطلب ہرا ننا ایلم و زالبول آک، نرینہ آک تینا ایلم بریرہ the shopping تو ظاہر ءِ کننگ ہم اسہ ریکوائرمنٹ اسے انسان نا۔ تو دا ماحول یقین کیس ای خناٹ بھاز خوش مسٹ کہ ننا ایریا ٹی اور دا وڑ یونیک سٹائل، اگہ کنا کیمرہ مین نشان تننگ کے، بھاز بہترین سٹائل it دادے جوڑ کرینو اور داڑے کننگ نا سامان تقریباً اویلیبل ءِ۔ مینیو تے انشاءاللہ نن نم تو شیئر کینہ، نم خنرے تہ۔ تو یقین کیس دانا چاہ نا بارے ٹی نن بھاز بنگسن، دنکہ کوئٹہ نا ولاگر آک مختلف جاگہ غاتا کارہ تینا ولاگ آتے جوڑ کیرہ اور کوئٹہ ٹی ارے نومینیٹڈ و چار پنچ جاگہ ءُ ہراڑے کہ چاہ نے بھاز بہترین ملک۔ اوفتیٹ نوید شاپنگ مال نا فوڈ پوائنٹ ٹاپ اٹی ءِ۔ انشاءاللہ اگہ نمے موقع ملا نم ضرور ببو، داڑے اسہ وزٹ کبو۔ دا جاگہ نا چاہ نا ٹیسٹ ءِ ہبو، وڑتو نمے، دنکہ اردو ٹی پارہ، پیسے واپس، ذمہ وار تہی اٹ، منت وار۔ جی سنگت آک، داسہ نن بسن بسم اللہ کرٹین آ۔ داڑے نمے اگہ کنا کیمرہ مین نشان تننگ کے بھاز بہترین و پردہ اعلیٰ کوالٹی نا داڑے اویلیبل ءِ۔ اور اگہ نم دامون ایمون ہننگ کیرے، داڑے دکان نا آنر ہم ننتون اوار ءِ۔ دنکہ داسہ دا اسہ عربک و کاؤچ اسے۔ داڑان نن نمے خبر ءِ کہ عربیک بڑز انگا کرسی تے تولپسہ، او تینا بیٹھک آتے the set up ءِ۔ تو دا اخرو خوشخبری نا ہیت اسے کہ کوئٹہ ٹی نما شار it the نم کن اویلیبل ءِ۔ تو بایدے کہ نم نوید شاپنگ مال ٹی بسم اللہ کرٹین نا ضرور اس چکر اس خلیرے، ہُررے۔ داسہ نما کیمرہ مین، ننا کیمرہ مین نمے نشان تننگ کے دا کل عربک سٹائل آکو۔ داسہ بابو کہ مالک تو تا حال احوال کین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انت حال ءِ؟ انت حال ءِ سر؟ خیریت، ٹھیک ٹھاک، طبیعت جوڑ مسوس؟ جوان ءِ۔ کل آن مستی نما شکریہ ادا کیوہ براہوئی چینل والا تا، بھاز منت وار کہ نم بسرے ننے آ، بھاز نما مہربانی۔ جی داسہ پاوہ۔ تو دا دکان نما ماشاءاللہ ننے بھاز وڑا۔ دا امر سسٹم نا نم پردہ تخانورے؟ مطلب نن تو کہ ارے عربک اسٹائل ہم ارے، ترکی ارے، ننا ہرا کہ بلوچی رسم و رواج ہمے کشیدہ والا بوپ کہ بریرہ، جی، جی۔ ہمے ہم نن جوڑ کینہ۔ فوم ئنا ورائٹی ارے نن تو، مطلب الحمدللہ ہرا کہ بلوچستان ٹی دا پیشن نا اٹ کہ ورائٹی ارے نن تو ماشاءاللہ موجود ءُ۔ الحمدللہ ننا ڈیکوریشن آن نمے اندازہ مننگ ءِ۔ بالکل۔ اور امر آرڈر نمے آ بریرہ تقریباً؟ مطلب عربک زیادہ بننگ ءِ، ترکی زیادہ بننگ ءِ، ننا بلوچی کہ ہرا بوپ تیا کاریم مریک، اون ہم ننا بھاز بریک۔ ٹھیک۔ جی، اوفتم آرڈر ننے تو آ بھاز۔ کارخانہ نما پین جاگہ سے دا جی، صرف کارخانہ ڈسپلے؟ ننا پین جاگہ دا خالی ڈسپلے الان کہ گراہک داٹی مطمئن مرے۔ اخہ بھلو بھلو آرڈر ہلیرے نم؟ الحمدللہ، مطلب اسہ بیٹھک اس کہ اگہ عربک نا نن سیٹ اپ can, 4 lakh, 5 لاکھ، اگہ بھاز بھلو مرے اوڑان زیادہ کائک۔ ٹھیک، جی ٹھیک۔ ہو۔ نن تو مطلب الحمدللہ ہر ورائٹی نا ارے، کاٹن ارے نن تو، ویلویٹ ارے، شنگائی ارے، پکوڑا ارے نن تو، ملائی پچ ارے، ماشاءاللہ ہر ورائٹی نن تو موجود اور باسنی نا پرداک جتا مریرہ، جی یخ نا سیزن نا جتا؟ جی ہو، داسہ دادے، دا ننا کہ ارے گرمی نا۔ ٹھیک۔ جی ہو، گرمی نا ءُ، دا جالی والا پڑدہ ءُ۔ ٹھیک ہے۔ اور اینو پگہ دا بلینڈ ءُ، دا بھاز چلینگنگ ءُ عام خاص اراتا۔ ولدا دا ننا دا بنچ والا بالشت ءُ، دافتا چاہت ہم بھاز زیادہ ءِ۔ ٹھیک۔ دا ہرا اسٹائل ءِ، دا ہرا ملک ئنا ءِ؟ پاکستانی ءِ، جی ہو، دا عربک ءِ؟ پاکستانی ءِ۔ اچھا، دا پاکستانی ءِ۔ ورساجی ڈیزائن۔ بوب بالشت، ہاں؟ جی ہو، دا بوب بالشت ورساجی ڈیزائن ءُ۔ ٹھیک ہے۔ اور اینو پگہ the design ہم بھاز چلینگنگ ءُ نن تو دا گڑاٹی۔ دا ہرا اسٹائل ءِ؟ دا عربک اسٹائل ءِ۔ دادے انت پار، عربک اسٹائل؟ جی، عربک اسٹائل ءِ، دادے نن مجلس ہم پانہ۔ مجلس، جی، مجلس۔ مجلس نن زیادہ تر اکثر ننا مخلوق مجلس پائک دادے۔ ٹھیک، ٹھیک۔ جی۔ تو دا فٹ ئنا حساب ٹی ءِ یا لم سم؟ فٹ ئنا حساب ٹی، لم سم اف۔ اچھا، اچھا۔ مطلب 6500 روپئی آن اسٹارٹ ءِ، 5500 آن اسٹارٹ، 6500، 7500، 8000، مطلب دن ہننگ ءِ دا۔ اسہ نارمل ءُ بیٹھک اس 14 اور 16۔ دا مختلف ءِ سر، 1.5 لاکھ روپئی ہم مریک، 2 لاکھ 30 ہم مریک، مطلب دا حساب نارمل کہ ہرا مریک۔ مطلب نما اسٹارٹنگ نا نارمل 1.5 لاکھ روپئی نا اسٹارٹنگ نارمل مریک دا گڑاٹی۔ مگر اگہ دا مہنگائی ءِ داسہ نی ہُرس تو 1.5 لکھ روپئی ہچ اس if the دور ٹی۔ بس اگہ یقین کیس مخلوق تینا بیٹھک آتیا بھاز بھاز خرچ کننگ ٹی ءِ۔ جی، اگہ دیکھا جائے تو داڑکہ اسہ پاو 5 لکھ روپئی ہم ہچ اف۔ ہچ اس اف، بالکل، دا ہرا ٹائم کہ دا جوڑ مننگ ءِ، ماشاءاللہ ایڑان پد دا اٹ کہ چنکو کمرہ مرے، بتر اوٹی زیبا لگنگ ءِ دا۔ فکس بریرہ۔ جی ہو، فکس بریرہ۔ اچھا، داڑکن نم مالو کاریگر ءِ راہی کیرے کہ او تینا سائز آتے اول نن کانہ دانا ناپ ءِ ہلینہ۔ ٹھیک ہے۔ ولدا دانا کونہ ٹی دن گولائی ٹی خلینہ عربک۔ اچھا، اچھا، آ وخت چنک بھلن کروئی مریک، جی ہو۔ نما کاریم ءِ۔ جی ہو، اول ناپ ہلنگک دانا، بغیر ناپ آن دا ادھورا ءِ۔ جی سنگت آک، دا اس اینو نا ننا ویلوگ۔ نن نمے کوئٹہ نا اسہ ہندنو جاگہ اس نشان تسن کہ نن پارین کہ ہر بندغ نا وس اٹ مرے، ایلیٹ کلاس نا ہلیس، لوئر مڈل کلاس، غریب طبقہ اسکان، مطلب دا اسہ ہندنو شاپنگ مال اسے۔ ای تو تینٹ یقین کیسہ حیران مسٹ دانا زی بنگسٹ بالکل دانا بارہ ٹی مالو۔ شاپنگ نا ہرا ہرا کن ریکوائرمنٹ آکو ہر گڑا داڑے ارے، کرٹین، شوز، جیولری اور کاسمیٹکس، تیار انگا پچ، ان سٹچ، مطلب ایون ہوٹل اور واش روم اسکا اویلیبل ارے۔